15 years ago, Sana'a streets, avenues, and little squares were not yet paved or dressed with stones and asphalt. Back then in this beautiful city where I grew up, the little streets of old Sana'a were still made of packed earth, often covered in mud or dust, and trash too. But I love this city. It was the city of my youth. Today, everything in Sana'a has changed for the better. But something sadder has slipped into the daily lives of the people of this city. Little by little, the shimmering colors of the dresses and veils of the girls and women have vanished. I remember the gaily dressed people mingling and commingling as they wound their way through the sometimes shadowy streets of the old town, giving the city a happier, less austere air than today. For about 15 years now, I see a procession of black phantoms gliding by, then vanishing into the dust of the city streets. For most girls, the veil doesn't bother them. It is synonymous with womanhood. It's their identity. I remember crying when I was 5 years old for my mother to give me a veil to disguise myself. Then, with the age, wearing the veil became like wearing a straight jacket. But where does the tradition of wearing the veil come from? The veil appeared in the Byzantine tradition as early as the 1st century, when the women of high society wore veils. So, the veil is not a creation of Islam, contrary to what many think. It is a creation of civil society, a sort of buffer to protect a family's honor, and reinforced today by the popular opinion. Social pressure is such that few girls or women would chance removing their veil. This girl took me right back to my youth, and I decided to follow her around. I was like her, but still, I had never ridden a bicycle. It was unheard of for a girl in those days. والله شامارنز من هون
يعني تضارب يقولون اني بتضاربي في الفصل صدق يا شلما مضاربة بتقرا عندي بعد العيال ما بتسمعي الناس بيتكلموا على الشاي كذا بتتألمي ما لا عاد من غير ما انا بعيش والله كتلهم ليش بتسمي نجمي مجنونة؟ هذا هو اللي يسري دورها ما بلا شجاعة ماشي زعما اقول لكم ما تخافش ليش بتعتبروها غريبة عليكم؟ مش غريبة مش في قصدها يعني غريبة علينا ما بيش بنات يخرجين عندنا يعني ممنوع رايحين يخرجين البنات ما يخرجوا ولا الرجال ما بلا هي اللي تخرج اتخالتها كانت من اول تطلع تسينم وما فيها لو راحت تسينم ما يصبر ليش ما تقالي لو رجال عادي تروح عادي سينما. عادي ليه تطلع سينما تقاليد ما ينفع تقاليد يمنية ما رأيك فيها تقاليد ها ما رأيك تقاليد يعني كل واحد بيخدع على تقاليد انا من ناحيتي لو اختي اضربها انا متلفلفي بس ما دزها ها ابش الشرف ابش الشرف ابش الشرف لا شرف البنت تلفلف ابش الشرف ده لا البنت لا تلفلف على البنت ألقش الشرف تختاوي شريفه سلام لهذا البراق وحق الله ذي هتعيني بس الحجاب ما هيش ألقش شو شو ما الهواي شو مفخر تاعه ما على هوا وززها ما مندي برقع ولا لا هذا بس يشيله عينه ما البرقع ما ينفعناش عادي ذي خلاص ما يشيله ألبس شيله المشي له حجابي بس يدور شو مفخر شو شو أبي راضي يومي راضي هذا المهم ما يسمعني النجمي شخص بنت ذكية شجاعة النجمي حافظه تواجه الجحا يا عيني والله نساء عرجة الله عبا سوى قعمة قبلها في قيزانة مش بشعري عندي ما مش بيش قلب ساعي قلبي قازي قلب سكازي كلي لحمي وانت عدق رضي ما لحمي يا ابن لك الكمال كلي طاقي كمال بضيه بس ما بتخليني انت يا نجمي ما شعر قلبي كل لحمي The streets of Sana'a belong to her. She is comfortable wherever she goes. The murderous looks of the men and the boys and sometimes the women and girls don't scare her. Here, it is her life. She argues. Laughter comes easily to her. She is playful. When night falls, she's still there doing what no girl her age would dare to do. ما رأيك في نجمي؟ أحسن البنات ليش؟ أنت طيبة محترمة الناس ما هو اللي بيفاجئهم فيه الشخصية يفاجئوا مني يعني زي ما تقول اخترت مع الأولاد مع هذا هذا اللي بيتفاجئوا مني يعني منظر مشو طمم يعني لو هي بنتك كنت خليها من نجمي؟ لا أبدا ما أعبر في هذا الشيء ليش؟ أنا مش ما البنت يعني حرام يدخل مع الأولاد وكذا ما يصلحش إنه الدين الإسلامي ما يعني تكلم في هذا الشيء البنت تخطب مع الوالد وكذا هل هو موجود هذا في القرآن؟ مش يعني مكتوب في القرآن يعني تبردين أنا ما أسمع إنه أحاديث والله in the Quran there does not appear to be any passage that clearly imposes the veil or the segregation of all Muslim women as many who deliberately attribute this custom of the veil to this religion. The sole aim is to hide women from others' views. أشراب ركض ريب بقول لك أبد نساق ليش عيب عيب يعني بنت ليلة أدب كلمة
قبيلي قبيلي يا منانت قبيلي. انا بتحبك مثل اخوها الكبير عيب. شباب قالوا لي بشو قولي. انت تحترم اخوها الكبير تتقطع وتتشوي في مرام مثلك. عليك مني انا عندي صغيره. انا صغيره. صغيره؟ عمرها في بطنها. هذا قلب المخدم. لا عندي صغيره. هذا الزياده كمان في ولد عادي لا عملتها كذا ليش ما في ولد عادي نغرب حساب ما شان ازعل بحسد ما يقدرش يقلدني ليش الرجال حقوه ما لاصف على الرجال قوامون على النساء كيف قوامون على النساء كيف قوامون على النساء القران يوقف هذه اشطر بنت عندنا في الحاره ها هو ما معله اشطر بنت هذه ساعه قام خمسه على مجعل واحد ها ما رايك فيها ما راي فيها بنت حب اموره حلوه اموره حلوه غير ايوه بس ما راح ما راح ماشي حجابها بس ما رايك في الناس اللي بيقولوا لانها بنت ما يصحش انها تعمل انها تلعب وانها تدري ليش حرم عليها ليش كلنا مش محرم تلعب لكن مش هكذا العاب الانسان شرفه في راسه مش في شرفه في الحجاب تلعب لكن احيانا بدك تكلم مع الشباب رام اني اسمح بنت تقتلها الوضع لو دي راح من حق العيال كلام هذه شاطره اشطر من هذا اعظم من الرجال هذا اعظم من الرجال تقصد كلام الناس تقصد عجل الرجال بدون اصبر هذا تمام من Najmiya found the solution. Since she refuses to wear the veil that her parents and society demand, she wears it around her waist. حاليا وماشي ايوه ايوه هاي الصدفه شن تقعد مثلها ما من غير شر ليش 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 ما ندري ليش ما استنى تقعد مثلها انت تشي تقعد مثلها وماشي ماشي للما ما نزرج الا بيعذبنا بيعذبني ويذا للما جاي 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 تلعبي معايا وتلاحقي مع اصحابك اصحابك اللي انت بتلعبي معي يا اختي ليش ما نشوفك انا انا يا صاحبي يا اخي يا اخي هاتشيك وقفت علي عيني بعد الله عيني حرام بيصور معنا ما هو شيء رحلة وقفت علي لما بشي ريم نشوى يبشروا ما هو كيف اختان ردنا كيف حياة كيف الجمهور اليمني كيف يتعلو مي كلمي يبشروا القبائل يبشروا القزقز مصر كيف ندوى كيف ذهي ما عكس قيل اني وشك فتش عنا سامحني يا عم واحنا عجبنا من ضحك عندهم Najmiya seems so comfortable with herself that she fascinates everyone. Even with an ice cream cone, she is playful and provocative. Then her charm wins you over, and the smile lights up even the stoniest of faces. Yay, mashallah! Farrat al daya shabab! لا الفلوس يشتري له ها صاحبي صاحبي ذو خطيبي انت نسعودية ما انت خطب صحيح انت خطب ما انت خطب انت ولا هو خطب انا اخطب انا ومسكي انا اخطبها ما بشمرت اخطب رجال بس ما هو اللي عجب الشيخ ما اتب ما اتب
شريف اختار مع شريف. لا وقاحة ما ينفعش ما ينفعش. وانت اخترتي انت وقلتي لابوش. ها قلتي لابوش بلا باي ابوش عاد يضربش بعد يمين ما يضربني الحب هذا في كل هذا الشباب. كيفها قالت لا ماشي لا قالت عليك انت قالك انك مؤدب ومحترم انت مؤدب ايه بالضحك خذي باي هاك رجعاني يلا هاي هيا هيا بنت الكاميرا ليش تضحكوا علي؟ ليش تضحكوا علي؟ مرد بس يمسك سوقي يا جماعه انا صيق الحكي ايش؟ ها؟ انا ليش بعت؟ وحن بعز عوضت مطر يا ماما يعني عاد خلص واحد في حماء والله ادخلوا اجانب عندنا دعايلي الريح ما لما كانت تخليها متنجمين في الساعة كده ايش هخليها يعني شربطه ليش هتربطها لا ما هو ليش تخرج لو خوت ايش لما كانت تخليها تخرج متنجمين هكذا ليش والله تروح حادق على زلزلة والله زلزلة واربطها لا بلا خليها علمت يا زلمة لا ما خلدي والله اخرج بالصميم عندي دار لو عندي اختي لربط ساعه الثلاجه من ضاله هذا يخرج هذا تبع امريكا مش عندنا باليمن صح ما هي وبنته خارج هذا رجال تفرقوا بين البنت والولد مع ان البنات والبنات مساواسيه امام الله وامام القانون تمام امام الله وامام القانون المره ناقص ستي صح ناقص ميره ناقص عقل لا هذا الرجل ما بيرجعوا مرن نفسه ماشي انا ما كلت اختي لا امبارح على الرجال لا احنا الرجال اذا غلط هو نفسه اما المرأة لا غلطت جديد سمحات الاسم كامل المرأة هي في شكل عام المرأة عيب من اول اخر اي حاجه تفعلها عيب عشاء شوفي انا اقول لك في لو ما تخبز المرأة خبزه في البيت تخضع يعني في الخبزه ما يقلو واحد وخرجتي تدري من مشيح ما يشنس ساعه الله بعدين انت عيب حرام لا بمحرم ولا ما تكونش ميتين والله اذبح قدام ليه ما مش بعي يا اخوان اذبح لبيه ساعة دي صح ما مش يعي في يعي صح العب يا قلبي كشا عادي امزق ها سجل والله بيقطي نقط والله بيقطي نقط الصوت احنا انتي كلام خيرات عندي قليلة يعني ما شاء الله صوتين حجه بيد عليك قد كبيره قد عمري قد كبيره قد اختي سنه قانوني صح ها اختي قد عمري 13 ما حد غير الجماعه بس باقي لي سنه وتخرج جامعه كبيره تبركه حجه خلاص حجه بعد جاب انا حر انا اختك ماشي اختك بنت عمري بنت عمرك قبل نسقي برك في على مره ليش تبدا الحجاب ليش تغطي راسها عوره هذا على حرادي أقش الشرف تخرج البنت بشرفة ايه تصيق يا ما جيت البس البنت بس احنا ادخل اجرب هكا ضحك بنت سنانا لا يدير ادخل ضبي شادو دار البلندي ما عملش بعد عندي لا العب بالحاره تلعبي تلعبي صغيره بدندي زي امي حرام صغيره حرام كبيره 13 قد عمرها صغيره طفله ما لهاش نفس البنت ما لهاش نفس تخرج لا نفس لكن حلت انا عم ما شنو اشتغلوا لما تسوانا ساعه صايعين شنو اشتغلوا بسروا انا اشتغل احنا ما ايش كمل دول قرايات والله الامريكي والله الله يهدي علي باذن شنو اشتغلوا وسروا Everyone in the neighborhood knows something good about her. But more so the bad things, because this girl is always creating a scandal. What is certain is that with her charm, her smile, and her flair, she stirs up anxiety, fear, and hatred. But also hope for some girls.
ليش بتقول عليها اكبر نصابه؟ بس بتقول عليها احسن واحد. هذه شوف نصابه قديمه. بس بتقول اكبر نصابه هذه؟ السؤال انت تاري مني هذا؟ هذا بن داود. هذه معاه تاريخ كبير. ما هو تاريخ؟ انا مستقبل تاريخي. تاريخ يعني في الجامعه الكبير. ما والله بس خلاص عايب نشوف بسرعه الجهل حق البلد حق ما رايش بالبنت هذا؟ فين فيني؟ هذا بنت الاول فرش هذه بنت كيف مستواها في الحاره؟ كيف مستواها في الحاره؟ انتوا جيران هذا ما شاء الله اني باربع عيال هذا وهذا بثلاث عيال. انا بالنسبه لبنت هذه هي بنت صح فعلا بنت لكن شو اسلوبها حالي مع العيال؟ كيف ما له اسلوبها؟ تفكر في خلق الله. لا شيء واحد سعودي مسؤول دخل الجامعه الحق بعد شيء من الزلط. ما عمري ما شفتها. اوري سمعان اوري ما شفتها اوري ما اوري الله ما سمع الله انت سرع انت رو ليش؟ لاني لا شيء واحد تلحق بعد شيء زلط. الله انت اللي انا بسجل الحمام راجلتي في الحمام بجامعة فبي اربع ساعات في وسط الحمامة. الحجة عند حو ما عم حو من العروسة ما قلت عندنا بش الجيو وباين جامع صناطة اجيب صراحة بش انا اجيب مش بس والله اسرق الصناطة من الجامع تابعت من اللي بيسرقك والله اسرق من الجيو باقي اسرق الجيو بعقلين انا داري بنت هون بنت عباس وجزار تشبع بفضنا بتعز نفسي. هذا بس اكبر سرق وحده ما احنا حول حولها انا جالس بنت حقك بتصور عشان الكلام حكي امان عيد بعدنا حولا بالشابك وضاعوا ما تحول Najmiya is often with her little sister. She is beginning her education. School's out and Najmiya is bored. She doesn't want to stay at home, but everybody criticizes her when she plays with boys or girls in the streets. She walks the streets of old Sana'a in search of new adventures that will help her to cultivate her difference. She manages all by herself to entertain a neighborhood, a crossroad, a little square. This evening again, she is outside. So far, life for her is easy. She rents a bicycle in a flash and gives a demonstration to the boy renting the bikes, who is awed by the brashness of this girl. He cannot believe it. بعد سيجل في عمره يستأجر؟ لا هذه أكبر واحدة. ما رأيك نفسك؟ ما رأي ما يعني ما أجلس. ليش ما أجلس؟ ما أصلح شغلة. البنات ما يلعب يستأجر. أصلاً يبي هذلن سبعة اليمن لو ما يستأجر. أوكي قل لي ما سبعة اليمن هي إيش؟ تستأجر. عشان والله بعد عيب في الخارج يا معقول هذا اما انا عيب ما يصلحش المراه ليش ما تعودون ما يصلح ليش ما كلف لا تضرب ولا يضربها يعني بعد المغرب بعد المغرب داخل البيت سر عن المشكله بنت ما تخرج الساعه 8 انه خطر عليا خطر عليا بعد المغرب سر عن صايه بتساير كذا البنت ما تختلطش بين الرجال البنت ادي لها 10 بلندي مخرج عالي
Just as I pull up in front of her home, I'm driven by a mad desire to see where she lives. How would her parents react? You see, Najmiya is terribly endearing. What concerns me is what will become of her. How will she deal with the society's pressure as she grows older? Because I know from experience that you have to be tremendously strong to resist the onslaught of traditions. For now, what saves her is her youth, her brashness, but more than anything else, her carefree nature. كلهم بيضحكوا قالوا إذا أنا كبيرة كان أسافر كلهم مش عادينا أمس العشاء ما خرجنا ما برد أمس الله مغلم أيوة ما أنا أسلم ما برد ها مش عاقل مش عاقل ما أصفر حرام من اللي قال ها كلهم بيضحكوا الناس وأبوش أيوة هاد سن سن حاكي أبوش ها سن حاكي ما تحاكي أتحاكى شو ذي قاعد مشاكل لا أنا أحنا أجينا لا يكتم مني أنو داخل ندري اينو وينو ادخل لعنده بس برديك الله هنا خلينا ندخل لعنده عاجي ليش اي زيد يوفيني يلا عرفي هذاك صعب الفضه العقاي افتجع انا اتشلوني صعب الفضه سريد عيال فندم السراجي سريد عيون كلهم يدوروني يدوروني قلت هيك كذبت الرقم التلفون رقم السياره قلت له ما قال لي وين انت؟ قلت ما انت قالوا لي سبحانك يا جماعه قالوا انت حبك تشلون شو ذا هيك قلت ما جاي قلت نغرسنا مطعم ذي قال مر الثاني شو الفندم اللي بيدوني منها مثل عشاي صلوه ذي ما بش بعد ما هذا الصبح اذناني لبسج تخطي بعاد لفترج يا اخي ما هذا صنعاء طبحت فيه شي اهرب شي اسافر في مازي يا اخي هذا صنعاء نديت تلقى لك يقولوا لي يلبس حجاب يلبس بلد والله يبردون روحي خلوني يبدك تعبون الناس وذي صيحوا فوق يضربونا لسادي خلوناش من قراء سوا ولا شيء يجننونا وذي نا شو مفق شو مسافر شو مهربنا هذا الصنعة القديمة أصلا دي تلقى لقى تيوم مرض يومي بيه درب داوي يومي ولا How much longer will she continue to defy this world that is suffocating her with its traditions? A few years? Her whole life? I would love to give her some advice, but that craziness that makes her live off the beaten path is not one that can be communicated. She is in you. She belongs to you. And I hope she will be for as long as possible. So Najmiya, keep up the good fight and always keep that smile of yours, so full of hope and defiance. That's how you win in life. فار بشينا يلا يلا يا حلوة ركسي يلي شعرك نعشي صيصة سيميل ما حلاش وانت تركسي فار بشينا يلا يلا حلوة ركسي يلي شعرك نعشي صيصة سيميل ما حلاش وانت تركسي واحد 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 عرفت يلا واحد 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 نجمي يا أحلى واحد واحدة واحدة واحدة